تارىخ ئۆزىنىڭ ئاچچىق قىسمەتلىرى بىلەن بەزىدە كىشىنى قاتتىق ئېچىندۇرسا، بەزىدە شانلىق سەھىپىلىرىنى ئاچقان ئەجدادلىرىمىزنىڭ ئىسلام ئۈچۈن بارلىقىنى قۇربان قىلىپ، ھەقىقىي ساداقەت، ۋاپاغا ئۈلگە بولغان ئەركەكلىكىگە ئاپىرىن ئوقۇپ، كۆزلىرىمىزگە ئىللىق ياشلارنى كەلتۈرمەي قالمايدۇ. لېكىن كىشىنى ئەڭ ئېچىندۇرىدىغىنى، قانلار بەدىلىگە ئۆتەلگەن بۇ ساۋاقلاردىن ئىبرەت ئېلىپ، قەددىنى رۇسلاشقا تۇرمىغان مۇسۇلمانلارنىڭ بۈگۈنكى ئەھۋالىدۇر. 19-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىدا تاجاۋۇزچى زالىم مەنچىڭ كاپىرلىرىغا قارشى قوزغالغان شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ قوزغىلاڭلىرىدا مانجۇ خىتاي چېرىكلىرى ۋەتىنىمىز تۇپراقلىرىدىن ئاساسەن قوغلاپ چىقىرىلدى. 1865-يىلدىن باشلاپ مانجۇ ئوردىسىدا ۋەتىنىمىزگە قايتا تاجاۋۇز قىلىش ياكى ۋاز كېچىش توغرۇلۇق قاتتىق تالاش-تارتىش بولۇپ، ئىككى ئېقىمنى پەيدا قىلغان ئىدى. مەنچىڭ باش ۋەزىرى لى خۇڭجاڭ تەرەپ ۋاز كېچىشنى تەشەببۇس قىلغان بولسىمۇ، سەنشى گەنسۇ ۋالىيسى جاللات زوزۇڭتاڭ قايتا ئىشغال قىلىشتا چىڭ تۇرغان. بىراق ئۇ تاكى 1875-يىلغا قەدەر گېپىنى ئۆتكۈزەلمىگەن. ئەمما ئۇ 10 يىل ئىچىدە تۇڭگان مۇسۇلمانلىرىنىڭ جىھادىي ئىنقىلابلىرىنى باستۇرۇپ، تەييارلىق قىلىپ تۇرغان. زوزۇڭتاڭ ئىلگىرى خىتاينىڭ ئىچكى قىسمىدىكى قوزغالغان تەيپىڭ تيەنگو ئارمىيىسىنى مەغلۇپ قىلىپ، شۆھرەت قازانغان بولۇپ، ياقۇپ بەگكە قارشى ئات چاپتۇرۇپ، مەيدانغا چۈشەلەيدىغان يالغۇز سەركەردىسى شۇ ئىدى. ئاخىرى مەنچىڭ ئوردىسى ئۇنىڭ پۇختا ئىش قىلىدىغانلىقىدىن كۆڭلى ئەمىن تېپىپ، 6 يىل مۆھلەت بەرگەن. 1867-يىللىرىغا كەلگەندە، ياقۇپ بەگ بەدەۋلەت چېچىلاڭغۇ غوجىلار بەگلىكلىرىنى بويسۇندۇرۇپ، شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبى ۋە شەرقىدە ئۈرۈمچىنى ئۆز ئىچىگە ئالغان زېمىنلاردا قەشقەرىيە ئىسلام دۆلىتىنى قۇردى. ئىلى رايونىدا بولسا ئىلى سۇلتانلىقى دۆلىتى قۇرۇلدى. ھەر ئىككى ئىسلام ھاكىمىيىتى بىرلىشىش يولىدا دىيالوگ قىلىۋاتقان زامانلىرى ئىدى. خەلق ئارىسىدا قەشقەرىيە دۆلىتى بىلەن ئىلى سۇلتانلىقىنىڭ چار رۇسىيەگە قارشى ئىتتىپاق تۈزگەنلىكى توغرۇلۇق پاراڭلار كۆتۈرۈلگەن ئىدى. بۇنىڭدىن قاتتىق بىئارام بولغان چار رۇسىيە ئىلى سۇلتانلىقىنىڭ كونا دۈشمىنى بولغان ئوسمانىي خىلاپەتكە بەيئەت قىلغان قەشقەرىيە دۆلىتى بىلەن بىرلىشىپ، ئۆزى بېسىۋالغان بۇخارا، خىۋە خانلىقلىرىغا تەسىر قىلماسلىق ئۈچۈن ئۇرۇش قىلىشقا باھانە ئىزدەپ تۇرغان چاغدا، چار رۇسىيە بىلەن ئۇرۇشۇپ يېڭىلگەن قازاق ئاتامانى تازابېك ئالبان قەبىلىسىنى باشلاپ ئىلى سۇلتانلىقىدىن پاناھلىق سورايدۇ. بۇ ۋاقىتتا چار رۇسىيە ئۇلارنى تاپشۇرۇشنى، بولمىسا ئۇرۇش قىلىدىغانلىقىنى ئېيتىپ تەھدىت سالىدۇ. ئىلى سۇلتانلىقىنىڭ مەجلىسى شەرىئەت ھۆكمى بويىچە مۇسۇلماننى كاپىرلارغا تاپشۇرمايمىز دەپ، ئەلىخان سۇلتاننىڭ ئىمزاسى بىلەن رەت قىلىدۇ. بۇنى باھانە قىلغان چار رۇسىيە ئىچكى جەھەتتىن تەسلىمچىلەرنىڭ باشلىقى بېشىر بەگنى سېتىۋالىدۇ. بۇ خائىن ئىلى ئارمىيىسىنىڭ مەخپىيەتچىلىكىنى ۋە باشقا ئىچكى سىياسىي ئەھۋالاتلىرىنى چار رۇسىيەگە يەتكۈزۈپ بېرىدۇ ۋە ئىچكى جەھەتتە بۆلگۈنچىلىككە ھەرىكەت قىلىدۇ. تەسلىمچىلەرنى قۇترىتىپ، خەلق ئارىسىدا بۆلگۈنچىلىك سېلىپ، ئۇيغۇرلار بىلەن تۇڭگانلارنى ئۆزئارا ئۇرۇشقا سالىدۇ. ئاخىرى خىيانەتچىلەرنىڭ ياردىمى بىلەن 1871-يىلى ئىلى سۇلتانلىقىنى بېسىۋالىدۇ. ئەسلىدە چار رۇسىيە بىلەن ئەنگلىيەنىڭ كېلىشىمىدە چار رۇسىيە ئىلىغا قول سالماسلىق، ئەنگلىيە ئافغانىستانغا بېسىپ كىرمەسلىك سىياسىتى شەكىللەنگەن ئىدى. لېكىن بۇنىڭغا ئەمەل قىلمىغان چار رۇسىيەنىڭ بۇ ئىشىغا قارىتا ئەنگلىيە ئىلى مەسىلىسىنى رۇسلارغا يەمچۈك قىلىپ، ئافغانىستاننى ئۆز تەسىرىدە تۇتۇش ئىستراتېگىيىسى بويىچە ھەرىكەت قىلدى. ئۇلار رۇسلارغا رەسمىي تەكلىپ قويۇپ، ئافغانىستاننى ئەنگلىيەنىڭ تەسىرىدىكى ئىككى دۆلەتنى ئايرىپ تۇرىدىغان بىتەرەپ ئارىلىق دۆلەت قىلىشنى ئوتتۇرىغا قويدى. رۇسلار رەت قىلسا، ئىلى سۇلتانلىقىنى خۇددى قىرىمنى قولدىن چىقىرىپ قويغاندەك ئاقىۋەت قېلىشنى خالىمايدۇ-دە ۋە قوبۇل قىلىدۇ. چۈنكى ئەنگلىيە قوللىمىسا، رۇسلارنىڭ ئىشغالىيىتى قانۇنسىز بولۇپ قېلىپ، ئىلىنى ياقۇپ بەگكە ياكى ئىلى خەلقىگە قايتۇرۇپ بېرىشكە مەجبۇر بولۇپ قالاتتى. ئىنگلىزلار قەستەن ئافغان چېگراسىنى تاكى ۋەتىنىمىزنىڭ قەشقەر چېگرىسىغىچە سوزۇپ، رۇس ۋە ئىنگلىز ئارىسىدا ئافغانىستان ۋە قەشقەرىيە دۆلىتىنى ئارىلىق دۆلەت قىلىپ، رۇسلار بىلەن بىۋاسىتە تۇتىشىپ قېلىشتىن ساقلىنىدۇ. تاشقى كۈچلەرنىڭ يېڭى قۇرۇلغان بۇ ئىسلام ھاكىمىيىتىگە بولغان قارا نىيىتىنى بىلگەن ياقۇپ بەگ بەدەۋلەت مۇسۇلمانلارنىڭ قورغىنى بولغان ئوسمانىي خەلىپىلىكىگە ئەلچى ئەۋەتىپ، خەلىپىگە بەيئەت قىلغان. بۇ ۋاقىتتا سۇلتان ئابدۇلئەزىز ئەلچىلەرنى قوبۇل قىلىپ، سوۋغا-سالام، ئالتۇن-كۈمۈش، قىلىچ-مىلتىقلارنى تارتۇق قىلىپ، بەيئەتنى قوبۇل قىلغان. 1870-يىلى ياقۇپ بەگ قەشقەرىيە دۆلىتىنى خىلاپەت تەۋەلىكى دەپ ئېلان قىلدى. لېكىن بۇ ۋاقىتتا پۈتۈن مۇسۇلمانلار تۇپراقلىرى تاجاۋۇزچىلارنىڭ نىشانىغا ئايلانغان بولۇپ، بولۇپمۇ خىلاپەتكە ئىچكى، تاشقى دۈشمەنلەرنىڭ ھۇجۇملىرى كۈچەيگەن ئىدى. ئىچكى جەھەتتە ئەنگلىيەگە سېتىلغان باش ۋەزىر مىتات پاشا ئاستىرتىن قول سېلىپ، ھەربىي نازىر ھۈسەيىن ئاۋنى پاشا بىلەن ھەربىي ئۆزگىرىش قىلىپ، 1876-يىلى 4-ئىيۇن كۈنى سۇلتان ئابدۇلئەزىزنى قەستلەپ ئۆلتۈردى. خىلاپەت ۋەزىيىتى قاتتىق داۋالغۇپ كەتتى. بۇنىڭ ئارقىسىدىنلا رۇسلار تاشقى جەھەتتىن 1877-يىلى 22-ئاپرېل كاۋكاز بىلەن بالقان سېپىدە ئۇرۇش ئېلان قىلىپ، جەڭ باشلىنىپ كەتتى. ۋە ئوسمانىيلار خىلاپىتى قاتتىق مەغلۇبىيەتكە ئۇچرايدۇ. خىلاپەت ئىچكى ۋە تاشقى دۈشمەنلەرنىڭ زىيانكەشلىكى تۈپەيلى ئۆز ھالى بىلەن مەشغۇل بولۇپ قالىدۇ. زوزۇڭتاڭ گەرچە 1876-يىلدىن باشلاپ قۇمۇلدا پۇرسەت كۈتۈپ تۇرغان بولسىمۇ، تارىم ۋادىسىغا كىرىشتە ئەنگلىيە ۋە رۇسىيەنىڭ رۇخسىتىنى ئېلىش كېرەك ئىدى. كېيىنكى ۋاقىتلاردا چار رۇسىيە قەشقەر دۆلىتىنى يوقىتىش ئۈچۈن زوزۇڭتاڭنىڭ قەشقەرىيە دۆلىتىگە تېگىش قىلىشىدا ئەڭ چوڭ باش ئاغرىقى بولغان 200 مىڭ كىشىلىك قوشۇننىڭ ئاشلىق مەسىلىسىنى ھەل قىلىپ بېرىش بەدىلىگە، 1871-يىلى چار رۇسىيە بېسىۋالغان ئىلى ۋادىسىغا قارىتا ھېچقانداق ھەربىي ھەرىكەت قوزغىمايدىغانلىقى توغرۇلۇق ۋەدە ئېلىش ئارقىلىق، 1875-يىلى چار رۇسىيە سودىگىرى كامېنسكىي ئارقىلىق 5 مىليون جىڭ، كېيىنكى يىلى 10 مىليون جىڭ ئاشلىق سېتىپ بېرىدۇ. ئەنگلىيە ئافغانىستانغا ئىككى-ئۈچ قېتىم ھۇجۇم قوزغىغان بولسىمۇ، مەغلۇبىيەتكە ئۇچرايدۇ. شۇنىڭ بىلەن ئىنگلىزلارنىڭ چار رۇسىيەنىڭ ھىندىستانغا تۇتقان قارا نىيىتىگە بولغان ئەندىشىسى ئۇلارنى ياكى قەشقەرىيە دۆلىتىنىڭ ئەنگلىيەگە بېقىندى بىر مۇستەقىل ئارىلىق دۆلەت بولۇشى ياكى زوزۇڭتاڭ ئىشغال قىلىپ تىزگىنلەشتىن ئىبارەت ئىككى ئېھتىماللىق نەتىجىسىدە ئارقىغا يېنىشقا مەجبۇر بولىدۇ. رۇسلار بىلەن مەنچىڭنىڭ ھەمكارلاشقانلىقىنى كۆرگەن ئەنگلىيە ۋەتىنىمىزدىكى تەسىردىن ئايرىلىپ قالماسلىق ئۈچۈن ۋە رۇسلارنى چەكلەپ تۇرۇش ئۈچۈن مانجۇ كاپىرلىرىنى ياخشى نامزات دەپ قارايدۇ. بۇنىڭ بىلەن زوزۇڭتاڭنىڭ يەنە بىر باش ئاغرىقى بولغان ئۇزۇن سەپەرنىڭ مالىيە مەسىلىسى ئۈچۈن ئېھتىياجلىق 9 مىليون فۇنت ستېرلىڭنى ئەنگلىيەنىڭ شياڭگاڭ بانكىسى ئارقىلىق يۇقىرى ئۆسۈملۈك قەرز سۈپىتىدە ھەل قىلىپ بېرىدۇ. بۇ ئىككى جاھانگىر كۈچنىڭ قوللىشىغا ئېرىشكەن زوزۇڭتاڭ ناھايىتى يۈرەكلىك ھالدا تاۋۇتىنى ئېلىپ يولغا چىقىدۇ. زوزۇڭتاڭ ئاۋۋال شىمالنى، ئاندىن جەنۇبنى ئىشغال قىلىش، ئاستا ئىلگىرىلەپ تېز ئۇرۇش قىلىش قاتارلىق ئىستراتېگىيىسى بويىچە توختىماي قايمۇقتۇرۇش ھىيلىسى ئىشلىتىپ يۈرۈپ، 1877-يىلى 5-ئاينىڭ 14-كۈنى تۇرپاننى يۈرەكلىك قورشىۋالغان. ئەمما ياقۇپ بەگنىڭ مەنچىڭ بىلەن سۈلھى قىلىپ، ئۇرۇش قىلماسلىق ئويى بولغاچقا، باشتىن ئاخىرى ئۇرۇشماڭلار، دەپ پەرمان بەرگەن ۋە قاراشەھەرگە چېكىنىشكە بۇيرۇق بەرگەن. بۇنىڭ بىلەن مۇجاھىدلار نائىلاج 30 يىلغا يەتكۈدەك ئاشلىق، ئوتۇن سامانغا ئوت قويۇۋېتىپ، چېكىنىشكە مەجبۇر بولغان. سىددىق بەگ، يۈسۈپ بەگ باشلىق خىتايپەرەسلەر خىتايلارنىڭ ئىچىگە قېچىپ كەتكەن. تۇرپانلىق بەگلەردىن بىر قانچە يۈزبېشى خىتايلارغا مەكتۇپ ئەۋەتكەيدى. ھەتتا يېڭىسارلىق ئوشۇر بەگ غەزىنىچى غەزىنىلەرنى قوزغاپ ئېلىپ مېڭىش پۇرسىتىدىن پايدىلىنىپ، غەزىنىدىكى ئالتۇنلارنى ئېلىپ، بىر مۇنچە ئادەمنى ئەگەشتۈرۈپ، خىتاي تەرەپكە قېچىپ، ئارىسىغا كىرىۋالغان. ياقۇپ بەگ باشلىق ئەربابلار لەۋلىرىنى چىشلىشىپ قالغان. غەزىنىچى ئوشۇر بەگ خىتاي تۇغقانلىرىغا ياقۇپ بەگنىڭ بارلىق سىرلىرىنى ئېيتىپ بەرگەن. بۇنىڭ بىلەن خىتايلارنىڭ يۈرىكى تېخىمۇ يوغىناپ كەتكەن. مەنچىڭ ئارمىيىسى تۇرپاننى ئىشغال قىلغاندىن كېيىن، قانداق قىلىپ كورلا تەرەپكە ئۆتۈش توغرۇلۇق كاللا قاتۇرۇۋاتقاندا، ئەزەلدىن مەنچىڭ كاپىرلىرىغا ئاستىرتىن خەۋەر يەتكۈزۈپ خىزمەت قىلىۋاتقان خوتەن ۋالىيسى نىياز ھېكىم بەگ ياقۇپ بەگنى زەھەرلەپ ئۆلتۈرىدۇ. مۇشۇنداق ھالقىلىق پەيتلەردە دۆلەت ئىچىدە قالايمىقانچىلىق، ھوقۇق تالىشىش، بۆلۈنۈش يۈز بېرىدۇ. ئەسلىدە يەنە 5 يىل مۆلچەرلەنگەن ئۇرۇش پىلانى شۇ يىلنىڭ ئاخىرىغىچە، 1877-يىلى 17-دېكابىر قەشقەرگىچە ئىشغال قىلىنىدۇ. دۇڭ فېڭشياڭ قەشقەردىكى خەلقنى قىيناپ، ياقۇپ بەگنىڭ قەبرىسىنى تېپىپ، ھېيتگاھ مەيدانىدا كىشىلەرنى توپلايدۇ. ئالدى بىلەن جەسىتىنىڭ كاللىسىنى چاپتۇرۇپ، ئاخىرى كۆيدۈرۈپ كۈلىنى بېيجىڭغا ئېلىپ كېتىدۇ. 1878-يىلى يانۋارنىڭ ئاخىرىدا بولسا خوتەننى ئىشغال قىلىپ، ئىشغالىيىتىنى تاماملايدۇ. چيەنلۇڭنىڭ كاللىكېسەر ئىتى جاۋخۇي مەنچىڭ قوشۇنى قايدۇ دەرياسىغا غەرق قىلىنغان چاغدا غالجىرلىشىپ، تارىم ۋادىسىدا نەچچە مىليون خەلقنى دەھشەتلىك قىرغىن قىلىدۇ. ئاقسۇ خەلقى تارىم سۈيىنى 3 يىلغىچە ئىچەلمەيدۇ. زوزۇڭتاڭ 5 مىليون مەسۇم جاننىڭ جېنىغا زامىن بولغان قاتىل. ئۇ 1884-يىلى نويابىردا ۋەتىنىمىزنى شىنجاڭ دەپ ئاتاپ، رەسمىي ھۆكۈمرانلىقىنى باشلىغان. خىتايلار كېيىنچە ئاھالىلەرگە يۇمشاق قوللۇق قىلىشنى توختاتقان. بۇنىڭ ئورنىغا ئەنگلىيەدىن ئالغان يۇقىرى ئۆسۈملۈك قەرزنى ۋە ئىلىنى قايتۇرۇۋالغاندا چار رۇسىيەگە تۆلىگەن نەچچە مىليون رۇبلى تۆلەمنى تۆلەش ئۈچۈن خەلققە ھەددى-ھېسابسىز ئالۋاڭ، ياساق، غەللە-پاراڭلارنى يۈكلىگەن ۋە ئۆلۈم جازاسىنى يېڭىدىن يولغا قويغان. بۇ ۋاقىتتا كىشىلەر ياقۇپ بەگنى ھەسرەت ئىچىدە ئەسلەشكەن. ياقۇپ بەگنى قەستلىگەن مۇناپىق نىياز ھېكىم بەگ مانجۇلارغا يىللارچە يىغىپ قويغان ئالتۇن كۈمۈشلىرىنى بېرىپ، ساداقىتىنى ئىپادىلىگەن بولسىمۇ، مانجۇلار: «سەن نىيىتى يامان ئادەمكەنسەن. سېنى بىر چوڭ ئۆلكىگە ۋالىي قىلغان، تۇز بەرگەن ئۇلۇغۇڭغا ئاسىيلىق قىلىپسەن» دەپ ئېتىبارغا ئېلىپ كەتمىگەن. ئاخىرىدا ئۇ تۈرمىدە ئۆز گۆشىنى ئۆزىگە يېگۈزۈپ، ھاراق ئىچىپ، 25 كۈندە ئېچىنىشلىق ھالدا ئۆلتۈرۈلگەن. شۇنداق، ئەلمىساقتىن خائىنلارنىڭ ئاقىۋىتى شەرمەنچىلىكتىن باشقىسى بولمىغان، ئەلۋەتتە. بۇ قىسسىلەر بۇ تارىخنىڭ مىڭدىن بىرى دېسەك خاتالاشمىساق كېرەك. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر قەۋم ئۆزىنى ئۆزگەرتمىگۈچىلىك ئۇلارنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتىپ قويمايدۇ. مانا بۇ ۋەقەلىكلەر بولۇپ بىر ئەسىردىن ئاشقان بولسىمۇ، مەزلۇم مۇسۇلمانلارنىڭ مىليونلىغان ئوغۇل-قىزلىرى لاگېرلاردا، تۈرمىلەردە ۋەھشىيانە قەتلىئام قىلىنماقتا. ئىززەت-ئىپپىتى دەپسەندە بولۇنماقتا. بۇ تۇپراقلار ئۆزلىرىنى ئىسلاھ قىلغان غالىب ئەۋلادلارنىڭ فەتھ قىلىنىشىنى كۈتۈپ تۇرماقتا.